کارگے طور کار بکناں، وانگ و زانگ ءِ پڑا گیتری آرگ استا۔ باز جوان۔ جی شرف داران، لازم عملی طور ءَ کار کنگا ہاں، پرائیویٹ پارٹنرشپ بدی بی بی سرکار ءَ، او ہمے ادارہ و اکیڈمیانی حوالہ ءَ لائبریری جوڑ بکنن، private library, private hostel, girls hostel یا بوائز ہاسٹل، تو لازم یہ جوان چیزے، پدا کمپٹیشن کہ بی کوالٹی اسٹینڈرڈ دیما روتے، تو یک مزنیں رواجے۔ نجم سر، نجم الحسن، ایسی صورتحال میں مطلب کمپٹیشن پہ اکیڈمیوں کا بھی ایک رجحان ہے، آپس میں کمپٹیشن ہے۔ پھر ہاسٹل رہائش کا بھی بہت سے جو اکیڈمی ہیں ان لوگوں نے ہاسٹل کی بندوبست کیے اور لائبریری کی بھی سہولت دی ہے، اور خاص کر لڑکیوں کے لیے کیا معاملہ ہے آپ کے ادارے میں، ان کی سہولت و آسراتی کے لیے اور اسپیشلی ان کی رہائش کے لیے؟ جی۔ ڈاکٹر صاحب، اس حوالے سے ہم نے بچیوں کے خاص طور پہ جو لو پریولیج ایریاز ہیں، گوادر، پنجگور، کیچ، آواران، آپ کے اس سائیڈ میں جو چمن، بہت سارے علاقے سے ہمارے پاس بچوں کے بھی ہاسٹلس ہیں۔ جی۔ اور اسپیشلی ایک پائلٹ پروجیکٹ کے طور پہ ان بچوں کے لیے ہم نے ایک چھوٹا سا ہاسٹل قائم کیا تھا جناح ٹاؤن میں، جس کو ہم ابھی ایکسپینڈ کرنے جا رہے ہیں۔ ڈاکٹر صاحب، اس چھوٹے سے ہاسٹل کے ساتھ جو ہمارے پاس ہاسٹل اسکالرس تھے، تربت بلیدہ کے تین بچے، جی۔ آج سے کوئی 6 سال پہلے ہمارے پاس آئے تھے۔ ایون جب وہ ہمارے پاس آئے تو بلیو می، وہ اردو نہیں بول سکتے تھے، وہ ہر لفظ میں وہ آ بولتے تھے۔ آج وہ تینوں لڑکے میڈیکل کر رہے ہیں۔ اور ان میں سے ایک بچہ بہت ہی بیکورڈ ایریے سے اور ڈیزرونگ فیملی سے تھا۔ اس بچے کو پھر ہم نے اسکالرشپ پہ لے کے آئے ہیں۔ وہ بچہ آج UT سے انجینئرنگ کر رہا ہے۔ تو ہمارے پاس ٹیلنٹ کی کمی نہیں ہے۔ میں ہمیشہ کہتا ہوں، جو بچے مجھے رسپیکٹ دیتے ہیں، خاص طور پہ اس بیلٹ کے بچے، میں ہمیشہ اپنے ٹیچرز، اساتذہ کو بھی یہی کہتا ہوں، یہ نگلیکٹڈ بچے ہیں، آپ ان کی حوصلہ افزائی کریں۔ ان کی کیریئر کونسلنگ کے حوالے سے میں نے پورا ایک ڈپارٹمنٹ قائم کیا ہے۔ جی۔ وہ بچے آج الحمدللہ بہترین طریقے سے اچھے اچھے اداروں کے اندر ایڈمیشن لے کے، اس میں کچھ الحمدللہ کہ ہماری چھوٹا چیریٹی آرگنائزیشن بھی ہے، اس کے ذریعے بھی ہم اسکالرشپس ان بچوں کو پرووائڈ کر لیں۔ ڈاکٹر صاحب، ہمارا خاص طور پہ اس حوالے سے پیرنٹنگ کا بھی بہت بڑا رول ہے۔ ہماری سوسائٹی میں پیرنٹنگ کے بڑے ایشوز ہیں، خاص طور پہ ہمارے ٹرائبل کلچر کے اندر ہم بچوں کو اس طریقے سے ڈیل نہیں کرتے ہیں جس طرح ایک ایز اے ہیومن بینگ جس طریقے سے ڈیل کرنا چاہیے ان بچوں کو۔ ایز اے پیرنٹ بھی بہت سارے پرابلمس ہیں ہماری سوسائٹی کے اندر، تو ہمیں ان بچوں کو ایک ہوپ دینے کی ضرورت ہے، ان کو پلیٹ فارم دینے کی ضرورت ہے۔ بنیادی طور پہ کسی بھی سوسائٹی کا جو بیک بون ہے وہ ڈاکٹر صاحب ریسرچ ہے۔ جی۔ ریسرچ میں ایک فری مائنڈ بچہ ہم اگر سوسائٹی میں فری مائنڈ بچہ نہیں ہوگا، جس کی تھنکنگ بہتر نہیں ہوگی، اگر ہم یہ ٹرائبل باؤنڈریز لگائیں گے اس بچے کے اوپر، تو وہ کبھی بھی ایکسل نہیں کرے گا ریسرچ کے اندر۔ جی۔ اور آج تک ہسٹری میں ہم ایک اچھا سائنٹسٹ نہیں دے سکے فزکس اور میتھس کے اندر۔ جی۔ جب تک ہم بچے کو فری ماحول نہیں دیں گے، اس کو ٹرو ایجوکیشن نہیں دیں گے، اس کو ماڈرن ایرا کے مطابق ایجوکیٹ نہیں کریں گے، کبھی بھی وہ بچہ آگے نہیں بڑھے گا۔ باز جوان، اہمیں نقطہ دیما آگاہیں کہ استن، شرفداراں ماحول ءِ رسگ، پدا کس کا ریسرچ، جوانیں ایجوکیشن کوالٹی والا، تو لازم اے درائیں چیز کہ باں، ایکٹیویٹیز یا سرگرمی یا گامگیج کہ باں ایجوکیشن حوالہ، تو لازم ہمیں حوالہ بازیں تبدیلی کیتے ہیں، بازیں مقابلے بھی تو کہاں، اور ہمیں ورنا ہم موقع رسی۔ بلوچستان چو ٹیلنٹ ءِ گپ، ٹیلنٹ ءِ کمی نیست، بلے ہم موقع نہ رسی، کسے اترات کو نہ کن، کسے معاشی مجبوری است، کسے کریئر کونسلنگ ءِ چکے ادارے جوڑ کتا، شریں چیزے کہ مردم نہ زاناں کجام شعبہ مارا وانگی ایں، تو ای یک حوالہ چارگی ایں و ای بابت الما زانگی ایں۔ جی، ڈاکٹر حافظہ بانو، یہاں اسٹوڈنٹ، طلبہ طالبات انجینئرنگ شعبے میں بھی تیاری کرتے ہیں اور اس طرح میڈیکل کے حوالے سے، تو کریئر کونسلنگ کے حوالے سے بھی آپ لوگوں کا ایک ادارہ ہے، اس کے حوالے سے کیا کام ہو رہا ہے؟ مطلب آپ لوگ پہلے ان کا آبزرویشن کرتے ہیں نفسیاتی طور پر یا ڈائریکٹ ان کو ایڈمیشن دیتے ہیں، کیا صورتحال ہے؟ جی۔ سر، دا دے کہ مطلب، سر، ایلو، مطلب، باز جوان اسے ایلو دا بلڈ کرینو جی۔ کہ اسے کیریئر کونسل نا میلوٹے کہ جی۔ مطلب، ایلو کیرے۔ تو سر، دا دے کہ اے مطلب نن جن ئنا ہموڑے مسنن، نن جن ئنا ہموڑے خوانانن۔ مطلب دا اسہ ہندنو ادارہ سے ہرا کہ مطلب تو آپ ان کے حوالے سے، کیریئر کونسلنگ کے حوالے سے؟ سر، کیریئر کونسلنگ کے حوالے سے یہی اس کی ایک بہترین مثال اس بچی کے، یہ تین سسٹرز ڈاکٹر ہیں اور ایک بھائی ابھی میڈیکل کر رہا ہے۔ ان بچوں کی سر بڑی، بہت خاص طور پہ ان کے جو بھائی ہے، اس کی بہت بڑی لمبی کہانی ہے۔ مختصر، یہ بچہ کسی سروس اسٹیشن میں جاب کر رہا تھا، گاڑیوں کو واش کر رہا تھا۔ تو مجھے کسی ٹیچر کے تھرو پتہ چلا کہ اس بچے میں اتنا ٹیلنٹ موجود ہے اور یہ بچہ کسی بہت ہی ڈیزرونگ فیملی سے بلانگ کرتا ہے۔ تو اس بچے کو میں نے بلایا، اس کا انٹرویو کیا باقاعدہ ایک پینل رکھ کے۔ اس کے بعد اس بچے میں ٹیلنٹ میں نے دیکھا، وہ ایکسٹرا آرڈینری بچہ تھا۔ اس کے بعد اس ادارے میں اس کی کونسلنگ کے ساتھ ساتھ ہم نے ایک اسکالرشپ کے تھرو اس بچے کو پڑھایا۔ آپ بلیو می ڈاکٹر صاحب، وہ جب MBBS کے لیے تین کالجز کے لیے سلیکٹ ہوا میرٹ کی بنیاد پہ، جب وہ بچہ ہمارے ساتھ ملنے کے لیے آیا تو وہ تمام کلاسز میں میں نے اس کو وزٹ دیا، وہ اتنے فخر سے وہ اپنا اظہار کر رہا تھا۔ میں کام کرتے ہوئے، مطلب، اپنے ہاتھوں سے روزی بھی کمایا اور آج الحمدللہ وہ ایک بہترین ادارے کے اندر بھی پڑھ رہا ہے۔ جی شرفدار، چونکہ ڈاکٹر حافظہ بانو لازم وتی ہما درد احساس وتی ہما گپ جت نہ کو، بلے ای یک سہولتی و آسراتی نجم حسن ءِ ذریعہ بوتا کہ آئی برات ءَ موقع داتا وقتگی۔ تو لازم اے وڑیں ٹیلنٹ، اے وڑیں لائقیں مردم، جنک ہم بچک ہم بلوچستان ءَ سک باز ایں، بلے کسے موقع نہ رسی، کسے پلیٹ فارم نہ رسی، کسے کریئر کونسلنگ ءِ نہ رسی، تو بھائی ایکسٹرا آرڈنری جینیس بوت کناں۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است کہ بلوچستان ءَ ما کہ اصلیں لائقی و قابلیت ایں، آئی ءَ دیم آرگ ءِ ضرورت ایں۔ یحییٰ صاحب، انچو کہ اے ہمیں گپ ہے کہ بچہ ٹیلنٹ، لائقی قدرتی چیزے، اے انسان ءَ اللہ تعالیٰ بخشتا، کسے داتا، بلے کسے موقع نہ رسی، آئی قابلیت زیان بی، آئی دیما نہ روت۔ انچو کہ نجم حسن ءَ یک مثالے دات کہ بی چو تا کارا بوتا، پدا ما موقع داتا۔ بلے اے وڑیں ادارانی وجہ چی، انچو کہ اسکالرشپ ہم روایت وستیں، بی پی نیمگا سرکاری والا و پرائیویٹ ادارہ انچو اسکالرشپ ہم دیگا۔ اے چچو سکیں اہمیں کردے کناں دے بلوچستان ءِ ورناہاں دیما برگ واسطہ۔ سر، دوستاں چہ پیش یک چیزے من گوشگ لوٹین، من ہمے سجیشن دین کہ مطلب اسکول لیول تک اگاں بچاری، چہ کہ 10 سال تک یک زاگے تی کرا وانی، ہما ٹیچر ءِ ذمہ واری بیت کہ آ دیما وتی ہما وانگ و زانگ ءِ کارگس ءَ برزا سرپدی بدنت کہ اے اسٹوڈنٹ اے ٹیلنٹ اشی توکا است۔ چہ کہ میٹرک ءَ تک یک بلائیں ٹائم ءَ اسکول ءَ ہما وہد پاسا گوازینی، آ راشون ءَ را گوں جوانی ءَ سرپد باں، فیملی بیک گراؤنڈ ءَ بھی زانن کہ اگاں ڈیزرونگ اسٹوڈنٹ آ ہما کرزیت تو آئرا باید انت دیما بیارن، پلیٹ فارم برسیتے۔ تو ذکر کو چو کہ بیف، بلوچستان ایجوکیشن انڈومنٹ فنڈ پروگرام، آ یک وشیں پروگرامے، بالکل آ جوان کار کنگے، نجیب بلوچ صاحب راشونی آ مطلب ٹیٹ پرفارم کنگے، چیا کہ بلوچستان ءَ ہما کہ ٹیلنٹڈ اسٹوڈنٹ آ کہ ڈیزرو کا، آئرا زر نہیں، آئرا ہمارے سپورٹ نہیں، آئرا سپورٹ کن ڈسٹرکٹ لیول ءَ کہ آوانی وتی رول کہ چار یا پنچ ڈیزرونگ اسٹوڈنٹ ہیں، ہما ٹاپرز ہیں، آوانا سپورٹ کننت، ای وشیں چیزے۔ عام باید اگر شش پنچ یا شش اسٹوڈنٹ کم نہ گیش بکنن، ٹاپ 10 بکنن، 15 بکنن، 15، 16 اسٹوڈنٹ اگر سپورٹ بدیاں، کم انت گڑا مئے صوبہ ہما پدمنتگی نما کہ زباری و مارشت آ کم انت ہلاس بیان۔ چے کہ تو زانے کہ بلوچستان ءَ دگہ یک چیزے نے، قدرتی در وسیلہ، معدن، ٹیلنٹ، درائیں چیز است، لیکن ٹیلنٹ آئرا پالش کنگ ءِ واسطہ کم راشونی ءِ ضرورت کپی۔ تو من پیسر گوشت کہ اگاں ما اسکول لیول ہمے چیز اگاں باید ایں بباں، تو گڑا کمیں اسٹوڈنٹ ءِ واسطہ ارزانی کپیت۔ بے شک کہ در سرکاری گل وتی مطلب جوانیں کرد پیلو کنگ ءَ انت۔ ایشان چہ ہما مردم آتکاں کہ آئرا کمیں مطلب بیک گراؤنڈ بھی یا کسے آئرا سپورٹ بھی، لیکن اگر اسکول لیول ءَ تیار کنیں شاید مطلب مزنیں کساسے اسٹوڈنٹ آتک کننت۔ نوں ڈالبندین ءَ یا چاگئے بھی یا آوران بہ بی یا ژوب بہ بی یا تفتان بہ بی، آ دے اسٹوڈنٹ کوئٹہ تک ایکسیس آئی بوت نہ کا۔ مطلب بائی چانس اگر لاتے نگری در بے سر بہ بی، اگر اسکول لیول اگر ما ایجوکیشن کارگس وتی ذمہ واری پیلو کا، اما ڈیزرونگ اسٹوڈنٹ نی بابت دیما حال دنت گوشی، اما وتی ذمہ وارن واکدارن گوشی، گڑا آ تھرو اگر کسے دیما بہ بیت تو اے شریں گپے بیتے۔ نہ صرف مئے واسطہ بلکہ بلوچستان ءَ چیئے کہ امارا وانگ و زانگ و مارا قلم ءِ ضرورت ایں۔ بلوچستان ءِ ورنا اے ڈیزرو نہ کنن کہ آ جاگہ برون گیرجے یا ورکشاپ ءَ کار بکنن۔ چیئے اکسے اللہ پاک ترین کہ قدرتی در وسیلہ و معدن داتا تو ہر باید ایں ورنا نے دیمروی اور وانگ و زانگ اور جاندراہی بہ بیت، وانگ و اوار اسپورٹس ایکٹیویٹیز بہ بنت، لیب و گوازی بہ بیت۔ اے پڑا تو بکن، چو کہ واجکار گوشت کہ نون آرٹیفیشل انٹیلیجنس دور، ٹھیک ہے؟ ایشی واسطہ انٹرنیٹ یا دگہ انچیں ایکسس نوکیں ٹیکنالوجی باید کارمرز کنگ بہ بی تاکہ ورنا دیما بیاینت۔ اسپورٹس اگر کسے کہ جوانیں اسپورٹس مین آئرا ہما لیب گوازی پڑا باید مو بدیاں، وانگ و وانوک و زانوک آئرا بدیاں۔ باز جوان، باز جوان، اہمیں نقطہ تو دیما آؤ۔ ڈاکٹر حافظہ بانو، آپ خود ایک لڑکی ہو اور ماشاءاللہ استاد ہو۔ آپ اپنے تعلیمی سفر اور بلوچستان کی لڑکیوں کے مسائل یا ان کے جنجال کے بارے میں بتا دیں، خاص کر یہاں وہ آ کے آواران سے، تربت سے آتے ہیں کوئٹہ، ان کے کیا بنیادی مسائل ہوتے ہیں، ان کے لیے کیا ماحول پیدا کرنی چاہیے؟ آپ لوگوں کی اکیڈمی کی طرف سے بھی کام ہو رہا ہے، اس بارے میں بتا دیں۔ سر، کل آن مست دا ہیت کہ ہرا ٹائم کل آن، مطلب پیرنٹس آک ہرا مریرہ او تینا مسڑ ءِ رہی کیرہ خواننگ کے۔ کل آن مست اسہ دا ہُررہ کہ مطلب امرو ایجوکیشن، مطلب امرو ادارہ سے، اونا ماحول امر ءِ، اور او امر مطلب اگر صحیح ماحول اسے تے تو او تینا مسڑ ءِ الیرہ خواننگ کے، تینا نیاڑی تے الیرہ، تینا چنا تے الیرہ، تینا ایڑ تے الیرہ خواننگ کے۔ تو ہندن کہ ارے ای ہم ہندن اسٹ، مطلب کنے ہم اُرا والا کنا پاریر کہ ای کل آن مست اسہ اکیڈمی سے نا تلاش اٹ اسٹ کہ سیکنڈ ایئر نا ای ایلو انت پارہ تے دا ٹیوشن کلاسز آتا بارہ ٹی پٹاٹ اکیڈمیز، مطلب بھاز جگہ اُراٹ کنے دنو ماحول ملتو، ہرا ڈول کنے داڑے ملا، ہرا ڈول داڑے خناٹک۔ تو اوکان پد کہ ارے کنا لمہ باوہ کنے پاریر کہ بھئی صحیح ءِ، دانا ماحول ارے، دا صحیح مطلب ایجوکیشن ایترہ تو نی داڑے ننے پورا اجازت ایتنہ کہ نی داڑے خوان۔ تو مسنگ دے کہ کل آن زیادہ لازمی ہندادے کہ اوتا ماحول امرو سے، اور دا جگہ کہ ارے کو ایجوکیشن سسٹم، مطلب کو ایجوکیشن ءِ، اوڑان باوجود کہ ارے داڑے 1500 مسڑ اریر۔ 1500 مسڑ، ای ہرا ٹائم کہ خواناٹہ او ٹائم 1500 اسرہ۔ اور داسہ کہ ارے ماشاءاللہ بھاز زیادہ تعداد ارے اور جوانو اسہ ایلو اس ماحول اس پرووائڈ کرینو۔ کل آن زیادہ مسنگ تے کہ تو ہندا لازمی کہ ماحول۔ اگر ماحول جوان ءِ تو مسڑ مطلب صحیح خواننگ کیک۔ باز جوان، باز جوان۔ لازم ماحول ءِ مزنیں اثر ہستیں۔ کو ایجوکیشن بی تو ماحول بی، کو ایجوکیشن کمپٹیشن بی، جنکو بچکانی ہواری بی۔ نجم الحسن، جس طرح کمپٹیشن بھی ہے اداروں کی طرف سے، اکیڈمیوں کی طرف سے، پرائیویٹ سرکاری جو پارٹنرشپ ہے، اس کو کس نگاہ سے دیکھ رہے ہو؟ اور کمیونٹی کی طرف سے آپ لوگوں کو سپورٹ ہے اور مسائل آپ لوگوں کو جو درپیش ہیں اداروں کو چلانے کے لیے، وہ کیا ہیں؟ جی۔ ڈاکٹر صاحب، اس میں بنیادی طور پہ میں تو کہتا ہوں، فرسٹ ٹائم گورنمنٹ آف بلوچستان میں ایک پڑھا لکھا سی ایم آنے کے ساتھ ساتھ تعلیم دوست بھی ہیں۔ جیسا کہ کل ہی اس نے ہمارے جو گروپ ہے، اس میں ایک سائنس اینڈ آرٹ ایگزیبیشن ہم نے رکھی تھی، اس کا وزٹ کیا، بچوں کو بہت اپریشیٹ کیا۔ اور بچوں کے کچھ کیش پرائزز بھی اس نے اناؤنس کیے ہیں اور کچھ بچوں کو شاید وہ اسکالرشپس بھی دے دیں۔ تو اس چیز کی اشد ضرورت ہے۔ ہمارے بلوچستان کا بچہ کسی سے بھی کم نہیں ہے۔ لاسٹ ٹائم ہم، ڈاکٹر صاحب، ہم نے اپنے سیٹ اپ کو اسٹرینتھن کرنے کے ساتھ ساتھ کچھ انٹرنیشنل لیول پہ کنٹیسٹ ہوتے ہیں، کچھ ٹیسٹ منعقد ہوتے ہیں۔ لاسٹ ٹائم ہمارے بچے کینگرو ٹیسٹ میں، جو ایک میتھمیٹک کا ٹیسٹ ہے، آسٹریلین بیسڈ ٹیسٹ ہے، اس میں تین بچے ہمارے سنگاپور کے لیے سلیکٹ ہوئے ہیں۔ ابھی ریسنٹلی ایک اور ٹیسٹ ہے انٹرنیشنل کنٹیسٹ سینٹر کے نام سے، بچے ہمارے یو ایس کے لیے، سات بچے ہمارے یو ایس کے لیے سلیکٹ ہوئے ہیں، جس کی پورے ویب سائٹ میں کمپلیٹ ڈیٹیل کے ساتھ ہمارے رزلٹس موجود ہیں۔ بلوچستان میں ٹیلنٹ کی کمی نہیں ہے، ہمیں پلیٹ فارم دینے کی ضرورت ہے، ہمیں ان بچوں کو اپریشیٹ کرنے کی ضرورت ہے۔ اور بنیادی طور پہ جہاں ایجوکیشن پہ خاص طور پہ بلوچستان لیک کر رہا ہے، وہاں ٹیچرز کی ٹریننگ ہے۔ ٹیچرز کی ڈیولپمنٹ کے بغیر ہم کسی بھی طرح آگے نہیں بڑھ سکتے ہیں، کیونکہ دنیا میں وہ جو ایک پرانا ایک روایتی طریقہ تھا، روٹ لرننگ تھی، وہ نظام ختم ہو چکا ہے۔ اب ہم جدید طریقوں کے ساتھ، کیونکہ اے آئی کا دور ہے، ہمیں بچوں کو اس طریقے سے ہمیں آگے لے کے چلنا پڑے گا۔ بہت زبردست۔ اے سب انچو کہ اے حوالہ تو چی مات پتاں سر و سوج کرے، پرچہ کہ وانگ ءُ زانگ سک المی، بلے بلاہیں رجحان اے بوتا کہ تعلیم نیمگا مطلب غریبی نیزگاری تو چکا مچ دیم they. تو مختصر اے حوالہ چیزی گپ جن۔ جی۔ سر، مات پت من ہمے پیغام دیگ لوٹیں کہ مطلب وانگ ءُ زانگ المی زند ءِ واسطہ۔ چلو ٹھیک ہے، پیشہ دورہ روٹ بوتا گوستا۔ نوں بلے کمپٹیشن ءِ دور انت، وانگ ءُ زانگ ءَ بیر ہچی بوت نہ کا۔ اگر آ وتی چکان ءَ بوانین انت تو شر انت۔ سر یک نوکیں رجحانے آتا، اے جوانیں نہ برے، بایدیں مطلب اے چیز درائیں ڈسٹرکٹ انت بہ بیت۔ باز جوان، باز خوبصورت۔ جی مظہر سر، کوئی ریکویسٹ عوام سے، لوگوں سے اس حوالے سے؟ سر، میرے خاص طور پہ اسٹوڈنٹس کے لیے ایک ایڈوائس ہے کہ میڈیکل اور انجینئرنگ کے سے ہٹ کے بھی بہت بڑی دنیا ہے۔ آپ پلیز آپ ایجوکیشن پر توجہ دیں، خاص طور پہ بالخصوص بالعموم اپنی ریسرچ، ہم اپنے بچوں کو ابھی سے ریسرچ میتھڈالوجی سمجھائیں۔ ریسرچ بہت ہی امپورٹنٹ ہے۔ جی، ڈاکٹر حافظہ بانو، سامعین ناظرین سے کوئی ریکویسٹ، کوئی؟ سر، ای تو اسہ ہندا ہیت ءِ پاننگ خواوہ کہ ننا قوم ءِ دا ٹائما شعور نا ضرورت ءِ۔ اور شعور کہ ارے صرف اور صرف تعلیم آن ملک، ایجوکیشن آن ملک۔ اور ای ہندا درخواست کیوہ کہ زیادہ سے زیادہ تینا ایڑ ایلم تے کل ءِ مطلب خوانفبو، ایجوکیشن ایتبو تے۔ صرف اور صرف ننا قوم ہنداڑا مطلب ایلو کننگ کیک، شعور حاصل کننگ کیک۔ بس کنا ہندا درخواست ءِ۔ باز باز منت وار سر۔ جی سر، تئی مہربانی، مظہر سر، تئی باز بہت شکریہ، ڈاکٹر صاحب۔ باز باز مہربانی۔ جی، شرف در اشت یک دیوانے خاص کر ایجوکیشن حوالہ و ادارانی حوالہ تو باید پرائیویٹ و سرکاری پارٹنرشپ بہ بی۔